وارهه ۾ غيبي ديرو ٿاڻي جي حد ۾ ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو ٿيو آهي، جنهن ۾ هڪ ڄڻو قتل ٿي ويو. باجڪ جي جابلو پٽي ۾ گائنچا برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران بشير گائنچو قتل ٿي ويو آهي. افسوسناڪ خبر وارهه مان اوهان سان شيئر ڪيون پيا. غيبي ديرو ٿاڻي جي حد ۾ ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو ٿيو آهي، جنهن ۾ هڪ ڄڻو قتل ٿي ويو. باجڪ جي جابلو پٽي ۾ گائنچا برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران بشير گائنچو قتل ٿي ويو آهي. بريڪنگ نيوز وارهه مان اوهان سان شيئر ڪيون پيا. غيبي ديرو ٿاڻي جي حد ۾ ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو ٿي پيو آهي، جنهن ۾ هڪ ڄڻو قتل ٿي ويو. باجڪ جي جابلو پٽي ۾ گائنچا برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران بشير گائنچو قتل ٿي ويو آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪيون پيا، اهم خبر آهي وارهه مان غيبي ديرو ٿاڻي جي حد ۾ ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو ٿي پيو، جنهن ۾ هڪ ڄڻو قتل ٿي ويو آهي. وارهه جي غيبي ٿاڻي جي حد ۾ ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو ٿي پيو، هڪ ڄڻو قتل ٿي ويو آهي.